Occupational vocabulary in Balochi English. Activist. جہدکار۔ Announcer. جارچین۔ Assistant. کمککار۔ Coast Guard. تیاب پان۔ Examiner. چکاسوک۔ Geologist. زمین زانت۔ Historian. دپترزانت۔ Judge. قاضی۔ Librarian. کتاب پان۔ Midwife. جن بوگ۔ Postman. کاگد کش۔ Publisher. شنگکار۔ Psychologist. تبزانت۔ Researcher. پولکار۔ Retired. کارنشت۔ Guest. منند۔ Salesperson. سوداگر۔ Translator. رجانک کار۔ Typist. ٹوککار۔ Prime Minister. مزن وزیر۔ Accountant. حسابدار۔ Auditor. حسابچار۔ Chief Editor. سر شونکار۔ Editor. Editor of newspaper. شونکار۔ Editor. Editor for film and TV. ردکار۔ Reporter. احوالکار۔ Musician. ساز گر۔ Blacksmith. آسنکار۔ Farmer. دہکان۔ دہکان۔ Fashion designer. نژگر۔ Goldsmith. زرگر۔ Shepherd. Shepherd. شپانک، شوانگ، چوپان۔ Weaver. جولاہگ۔ جولاہگ۔ پہ اے ویڈیو جوڑ کنگ ءِ واستا ڈاکٹر ناگمان ءِ نوکاز کتاب باز ڈولداریں سرشونی منی واستا بوتگ کہ شما توانیت اے واجہ ءِ نوکاز کتاب ءَ چہ زامر ءِ دیوان ءَ ایر بگیجیت۔ زامر سکیں جوانیں ویب سائٹے۔ چہ آیانی کتابجاہ ءَ شما توانیت بازیں شوکیں بلوچی کتاب ایر بگیجیت و بلوچی بوانیت۔